اللہ۔ الله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مرحبا، صل علی ہستم ثنا خوان رسول۔ مرحبا، صل علی ہستم ثنا خوان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ اے صبا، اے فیض مشتاقان بدرگاہ نبی۔ اے صبا، اے فیض مشتاقان بدرگاہ نبی۔ او سلام دست بستہ پیش ایوان رسول۔ او سلام دست بستہ پیش ایوان رسول۔ ز لاف حمد و نعت اولاست بر خاک ادب خفتن۔ ز لاف حمد و نعت اولاست بر خاک ادب خفتن۔ سجود بے تمام کردن، درود بے تمام گفتن۔ اللهم صل على سيدنا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. أنت إلا نذير۔ اے خوشا چشمے کہ او گریان اوست۔ اے خوشا چشمے کہ او گریان اوست، اے ہمایوں دل کہ او بریان اوست۔ اے ہمایوں دل کہ او بریان اوست۔ بزرگان محترم، سورہ فاطر ءِ سیمی رکوع ءِ چند آیات مقدسہ من شمئے خدمت ءَ پیش کتگ انت۔ چونکہ مروچیگیں مجلس ایصال ثواب ءِ مجلس انت کہ یک نوجوانے چکے نام غلام حسین ءِ اور غلام رسول ءِ فرزند انت، آ عین عالم شباب ءِ توکا وفات بوتا۔ ہمائی ءِ ایصال ثواب ءِ خاطرا مروچیگیں مجلس اور دگہ سئے شپ ہم ہمے مجلس ایصال ثواب ءِ اے مسیت ءَ منعقد۔ زندگی ہمیش ادا نہ پہ پیری ءُ نہ پہ جوانی، نہ کسانی ءُ نہ مزنی۔ ہر کسی کہ وقت پورا بیتیں، آئی ءَ را اللہ تعالی وتی گورا لوٹائیں۔ لیکن انسان بے عبرت، انسان نے دل سخت اور انسان جلدی بیہال کنت۔ قرآن پاک توکا پروردگار ذوالجلال ہمے چیز انسان بے حد شکایت کت۔ ہنچیں ہنچیں حبر قرآن پاک توکا موجود انت کہ انسان جگر پارہ پارہ بینت، لیکن انسان دل سرا ذرہ اثر نہ۔ آ مردم کہ آیانی دل قرآن ءَ کپ کپ کتگ انت، آ جنت البقیع ءِ توکا آرام کنت۔ آیاں مرچی برو بچار کہ آیانی قبراں چہ خوشبو جنت بیت۔ آ بالکل ہما مردم بیتگاں کہ قرآن ءِ دیما ختم بیتگ۔ اور یکے ما شما ایں، نااہل و نالائق و ناخلف، کہ مارا نہ قرآن کار کنت نہ حدیث کار کنت۔ اے آیتانی توکا خداوند ذوالجلال وتی نبی ءَ را گوشگ ءَ کہ اے منی محبوبیں رسول صلی اللہ علیہ وسلم، تو وتی فرض تبلیغ ءَ ادا کت، تو منی احکاماں برسیں۔ اے ہبر ءِ درپہ مہ بئے کہ اے گوشداراں یا نداراں، اے قبول کناں یا نہ کناں، اشانا فائدہ رسی یا نہ رسی، اے ہبر ءِ تو فکر ءَ مہ کن۔ تو وتی نصیحتانا بند کن، ترا الزام بھی جناں، ترا بہتان بھی بنداں، ترا زاہ ہم دیں، ترا جسمانی اذیت بھی رسیناں، لیکن تو ملول خاطر مہ بئے چرشاں چے کہ ترا چہ پیسر ہر نبی گوستا آیانی گوما امتاں ہمے معاملہ۔ اور ترا چہ رند ہم تئی ہما امت کہ تئی کلمہ وانوک بینت، آ ہم اے قدر دنیا پرست بینت کہ آ تئی جانشینانا کہ تئی گادی سرا نندنت و تئی پیغام رسیننت، آیانی گوما بھی آ ہمے معاملہ کننت کہ تئی گوما مرچی اے مردم کننت۔ لیکن ہم مولا فرمائنتے کہ درست برابر بیت نہ کنت۔ سجی دنیا درو کافر نبی، سجی دنیا درو کور نبی۔ انچیں مردم در کئیتیں کہ آ قرآن آیانی دلان روشن کنتیں، آیانی چمان بینا کنتیں، اور آ تئی سر قربان بیگا تئی قدمانی سر کائیں کپنت۔ آ کجام انت؟ فرمائنی، انما تنذر الذين يخشون ربهم بالغيب۔ فرمائنی کہ تو ہما مردمانا ترسینے، تئی ترسینگ ہما مردمانی سرا اثر کنتے، قیامت ترسش پیدارے، قبر ترسش پیدارے، آخرت حساب و کتاب ترسش پیدارے، جہنم آس سوچگ ترسش پیدارے۔ ای ترس تئی ہما مردمانی دل سرا اثر کنتے کہ یخشون ربهم بالغیب، کہ آیانی دلانی توکا یک ذرہ خدائے ترس موجود بی۔ ہما مردم کہ خدایا چہ غائبانہ ترسنتے، خدائے ترس ہر مردمی دل توکا اگر کمکی بھی ہستے، یقیناً آ تئی کلماتاں چہ فائدہ چست کنتے اور آئی چمانی ارس بند نہ بنت۔ انما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة۔ اور ای ہما مردمان کہ اشانی دل کہ وقتی کہ ترس پیدا بی، گڑا اشان تو بچار کہ ہر وقت نماز انت، سجدہ انت، رکوع انت، کپتگ انت وتی خدائے بارگاہ توکا، یک ساعتے اشانی چمانی ارس بند نہ باں کہ منزل دیما سختیں پیداگاں، نزاناں بارے مئے عاقبت چی۔ ہمیں فکر توکا۔ اور اللہ فرمائنی، گڑا اگر اے چہ گناہاں چی وتا بچائینا، اگر نیکیں راہ اختیار کنا، منی سرا احسان نہ کنا۔ اللہ فرمائنی، اگر اے وتا شر کننت، وتا نیک بنائینا، وتا چہ گناہاں چی پاک و صاف کننت، گڑا اے منی سرا احسان نہ کنگا، نہ تئی محمد سرا احسان کننت۔ بلکہ فرمائنی تے، ومن تزکی فانما یتزکی لنفسه، ومن تزکی، ہر مردمیا کہ وتارا پاک کو، وتی قلب تزکیہ کو، وتی گناہاں چی وتارا پاک داشتی، تو فرمائنی کسی سرا احسان نہ کتگے، نہ خدا سرا، نہ رسول سرا، فانما یتزکی لنفسه، آئی بزاں وتی جند نفس خلاصی واسطہ، وتی نفسارا عذابا چی بچائینگ واسطہ، وتی نفسارا ابدی راحت رسینگ واسطہ آئی وتارا پاک کتا۔ اگر نہ مکتی نتی وت مصیبت گرفتار بیتا۔ لہتی سادہ مسلمان ہست اتاں کہ ہبرش نزان، سادگی وجہ چہ منافق نہ اتاں، لیکن ہبرش نزان پر اتک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ہنچیں گپش جا کہ مناسب نہ۔ احسانش وتی پیداشت کہ واجہ دنیا ء ترا نہ منت ما تئی سرا ایمان دار، دنیا ء ترا زاہ دات ما تئی واسطہ قربان بیتے، دنیا ء تئی سرا بہتان دست بلے ما وتارا تئی قدمانی سرا دور دا، ما اسلام دا۔ یہ ہنچین گپ اتاں گویا کہ اشان پیغمبر سرا احسان ایر کنگا ہیں کہ ما چوش کتا، ما چوش کتا، ما چوش کتا۔ تو پیغمبر و رحمت للعالمین ہر کسی خبر گوش داری، بچکندی جواب نہ دا، لیکن خدا چتو خاموش نہیں۔ اللہ یہ خبر وش نبی کہ شما منی نبی سرا احسان پر چیز نہیں۔ زن اگر شما ایمان آتا فائدہ منی نبی رسی ہے، شما وتارا جہنم آسی آزاد کرے۔ قرآن پاک کی آیت نازل کرتا۔ فرمائنی تے، یمنون علیک ان اسلموا۔ يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم ولكن الله يمن عليكم أن هداكم للإيمان۔ سبحان اللہ۔ فرمائے کہ يمنون عليك، اے سادہ مردم وتی احسان ءَ کارنت، تئی سرا ایر کننت۔ کجا اگر احسان؟ أن أسلموا، کہ ما اسلام آرتا، ما ایمان آرتا، ما تئی کلمہ ءَ وانگے، ما ترا رسول منگے، ہمے اگر احسان ءَ تئی چکا ایر کنگا کہ بچا ما مسلمان بیتی۔ اللہ فرمائے، قل، اشانا بگوش، تو اش نگوشے، منی طرفا چی بگوشے۔ قل لا تمنوا علي إسلامكم۔ اشانا بگوش کہ وتی اسلام ءِ احسان ءَ منی سرا ایر مکنے۔ منی سرا اے اگر احسان ءَ ایر مکنے کہ شما کلمہ ونتا، مسلمان بیتگے، شما نماز وانگے، شما جہاد کنگے، منی سرا احسان شما نکتا، بلکہ بل الله يمن عليكم، بلکہ اے خدا ءِ احسان شمے سرا۔ اے اللہ شمے سرا احسان ایر کنگے کہ منی بندہ لکھانی کروڑانی دنیا ءِ توکا موجود اتاں، لیکن چم شمے پچ کتا، شما کلمہ ونت، من شمارا ایمان نصیب کو، اے منی احسان شمے سرا۔ ولكن الله يمن عليكم أن هداكم للإيمان، کہ شمارا ایمان ءِ کشک پیداشت، شمارا محمد ءِ دامن ءَ دارگ ءِ توفیق داتی، شمارا اسلام ءِ حلقہ ءِ توکا داخل کتے، اے ہمائی مہربانی ہے، ورنہ خدا ءِ بندہ دگہ بھی باز ہے۔ انچو کہ سعدی شیرازی گوشی، فرمائنی، منت، منت منے کہ خدمت سلطان ہمی کنی۔ منت منے کہ خدمت سلطان ہمی کنی۔ منت ازو شناس بخدمت بداشتاست۔ منت ازو شناس کہ بخدمت بداشتاست۔ فرمائنی کہ اے ہبر احسان بادشاہ سرا ایر مکن کہ تو بادشاہ خدمت کنگا۔ ارے بادشاہ خدمت کنگے واسطہ لکھانی غلام موجود ہیں۔ اے بادشاہ احسان ہے تئی سرا کہ اے درست یل داتا، ترا گوشی بیا منی خدمت بکن۔ منت منے کہ خدمت سلطان ہمی کنی۔ منت ازو شناس کہ بخدمت بداشتاست۔ تو فرمائنی، ومن تزکی فإنما یتزکی لنفسه۔ اللہ فرمائنی، کسی اگر وتی نفسا را پاک کتا، اگر گناہاں چی وتا را بچینتگے، اگر عبادت اور بندگی توکا مصروف ہیں، اے احسان نہ ہے منی رسول تئی سرا کتگے، نہ منی سرا کتگے، فإنما یتزکی لنفسه، آئی وتی نفس رستگاری واسطہ اے ڈولا کتا، باندا قیامت وقت منی عذاب چی بچی۔ اے دنیا چار روچے زندگانی ہے، فرمائنی تے، ادے تکلیف، ادے راحت چار روچے گا۔ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ۔ اور پدا خدا طرفا درستانا آئیگی ہے۔ اگر شر کتگے یا گندگ کتگے، ہمودا کائے۔ تو وتی ہمودے واسطہ ادا چیزی کنگا ہے۔ تو لہذا اے احسان کسی سرا ایر۔ اللہ فرمائنی کہ نی، اے منی محبوب رسول علیہ الصلوۃ والسلام، اشانا تو کہ تبلیغ کنے، کہ دل روشنی آ کئے اور کسی کہ دل تہاری آ نئے، پہ آئی واسطہ تو درد مزور۔ پرچا کہ وما یستوی الاعمی والبصیر، فرمائنتے کہ کور و چمپچ کدی برابر بیت؟ کور و چمپچ کدی برابر بیت نہ کنا۔ کسی کور بھی چتو تو آئی راہ پیش دارے۔ تو ہرچند آئی ءَ را سر بجنے، بیارے، سڑک ءِ سرا اوشتارینے کہ اے کشکے، پدا بھی راہ چوٹ بیت۔ آ کہ کور، آ کہ چمپچے و اشارے کو مت۔ اور فرمائنی، ولا الظلمات ولا النور۔ فرمائنی کہ تہاری و روشنی چتو برابر بیت؟ تہاری تہاری، روشنی روشنی، ظلمت ظلمت، نور نور۔ نی کہ تو ظلمت توکا نی روشنی کجا چی بیارے؟ آ دلے کہ تہار کتا کفر اور نفاق، تو ہرچند آئی ءَ را تو واز و نصیحت بکن، نو کہ آ سیاہیں دل پدا اسپیت نہ بی۔ آ تہاریں دل روشن نہ بی، ظلمت ظلمت، نور نور۔ اے دوئیں و برابر بیت نہ کنا، تو گشے دلی بھی تہار بہ بی و پدا بگندی و روشن ہم بہ بی و بیت نہ کنا۔ لہذا تو رنجیدہ مبے، تو غمزدہ مبے کہ اشانی دل کہ تہاری چون اش کنے۔ ہاں، با آب کوثر و زمزم، با آب کوثر و زمزم سفید نتوان کرد۔ با آب کوثر و زمزم سفید نتوان کرد، گلیم بخت کسی را که بافتند سیاه۔ گلیم بخت کسی را که بافتند سیاه۔ ہر کسی کہ بخت و تقدیر کمبل گوں سیاہیں میدانی گوما گوپگ بیتا، نی آئی ءَ را تو چو اسپیت بی۔ اے آپ سادہ نہ بل، اگر زمزم و کوثر آپ گوما بشودیے بھی اسپیت نہ بی۔ با آب کوثر و زمزم سفید نتوان کرد، با آب زمزم و کوثر سفید نتوان کرد، گلیم بخت کسی را که بافتند سیاه۔ گلیم بخت کسی را که بافتند سیاه۔ تو فرمائے دیتے کہ اے دو کشکاں جدائیں، کورانی کشک دگرے، بینایانی کشک دگرے، ظلمت کشک دگرے، نور کشک دگرے۔ دیما فرمائنی، ولا الظل ولا الحرور۔ فرمائنی تے کہ سردیں سایگ اور روچے سر، اے دوئیں برابر بیت کن۔ روچے سر و گرمیں مردم آرا سوچی اور سایگ چیر سردے کہ مردم آرام گری تے، اے دوئیں چتو برابر بیت؟ اے وہ برابر بیت نہ کننت، خدا اے چیز برابر نہ کتگاں، گڑا تو چتو شاں برابر سمجھے؟ دیما انگا سمجھانی، فرمائنتے، وما یستوی الاحیاء ولا الاموات۔ وما یستوی الاحیاء ولا الاموات۔ فرمائنتے کہ برابر بیت نہ کننتے زندگ و مردگ۔ سبحان اللہ۔ زندگ و مردگ کدی برابر بیت کنا؟ ہر مردمے کہ آئی دل مرتا، آ بلی ترگئیں، نندگئیں، ورگئیں، لیکن خدا گوشی، اے مرتا، اے مردگ حسابے۔ اور ہر کسی کہ دل زندگی خدائے ذکرا چے، خدائے یادا چے، فرمائنتے کہ آ زندگ ہمائیں۔ آ زندگی، اے زندگی و جناور بھی گونے، گوں گدام دلوت بھی اچ ورنت و ترنت، اے زندگی نہیں۔ آ مئے زندگی، زندگ ہما مردم آرا گشنتے کہ دل آئی زندگ۔ زندگی زندہ دلی کا نام ہے، زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ ہاں، فرمائنے کہ حدیث توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنے کہ مثل الذی یذکر ربہ والذی لا یذکرہ کمثل الحی والمیت۔ فرمائنے کہ مثال ہما مردمانی کہ وتی رب ءَ یاد کننتے، اشانی دل خدا ءِ یاد ءَ زندگیں، اور ہما مردم کہ خدا ءَ یاد نہ کننتے، اشانی دل توکا خدا ءِ یاد نیستیں۔ فرمائنے کہ اے دوئینانی مثال ہنچو بسم کہ اے کہ خدا ءَ یاد کنتے، خدا ءِ گورا زندگیں مردم ہمشی، آ کہ خدا ءَ یاد نہ کنتے، آئی گورا، آ خدا ءِ گورا زندگ نہیں، آ مردگی۔ پدا فرمائنی کہ اللہ تعالی سبحانہ، ادرو وتی نبی ءَ تسلی دے۔ پرچا کہ نبی ءَ ہمینچو ہمدردی استے وتی امت ءِ گوما کہ آ نہ لوٹیتے کہ یکے ہم دوزخ برو۔ یکے دوزخ روگا ہم نبی آرا آرام۔ یک شپے تہجد ءِ نماز ءَ اوشتاتگ۔ واجہ اوشتاتگ تہجد نماز، ہشت ہشت رکعت نمازی ونتا، 12 12 رکعت نمازی ونتا۔ امبرا ہنچو بی کہ ہما اولی رکعت نیت توکا قرآن تلاوت کہ کنگا یک ہنچیں آیتے ات کہ اے آیت ءَ پیغمبر ارس نماز توکا جاری بیتا، دیما ونت نہ کنی، ہمے آیت ءَ را وانی تو پر تری، وانی تو پر تری تو بلال بانگ دا فجر۔ ہاں۔ کجا آیت زانے؟ کجا آیت؟ آیت شاہ۔ إن تعذبهم فإنهم عبادك، إن تعذبهم فإنهم عبادك، وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. إن تعذبهم، اے اللہ، اگر تو اے گنہگارانا قیامت روچا عذاب بدیے، فإنهم عبادك، اے تئی غلام انت، اے اللہ، تو اشانی واجہ ئے، ترا اختیار ہے، کسی ترا گوشت نہ کن کہ پرچی عذاب ہے۔ لیکن وَإِن تَغْفِرْ لَهُمْ، اور اگر تو اشانا ببخشے، اشانا معاف بکنے، فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، گڑا تو زبردستیں ذاتی ہے، قوت والا ذات۔ اللہ تعالی حضرت عیسیٰ علیہ السلام را لوٹائینی اور آئی امت اوشتارینی۔ نی اللہ جست کنتے، وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَىٰ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ۔ اللہ جست کنت نبی آرا وتی کہ اے تئی قوم نصارا سجیں زندگی توکا تئی قوم تئی بت بنائینتا، تئی مات بت بنائینتا اور سجدہ اش کتا شمارا۔ نصارا وتی عبادت خانہانی توکا شمارا پوجا کتا، شمارا سجدہ کتا، شمارا خدا اش سمجھتا بیتا۔ نی من ترا جست کناں کہ تو ہمے سوج داتگ؟ ہاں، نبی لرزگیں، نبی لرزگیں، چی خدائے دیما۔ وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَىٰ، اللہ فرمائنی، اے منی نبی محمد، ہما وقت یاد بکن کہ پیداگیں کہ قیامت، وقتے کہ اللہ وتی نبی عیسیٰ آرا جست کنت، أَأَنْتَ قلت للناس، آیا تو گوشتا ای وتی امتانا، اے مردمانا کہ ادا اوشتاتگن، تئی تمامی امتیاں، نصاریاں درو ترا وتی نبی اش منتا اور تو ہمشانی گورا دیم دیگ بیتگے، فرمائنی آیا تو اشاں تعلیم داتا چی؟ اتخذوني وأمي إلهين من دون الله، کہ منارا و منی ماتارا معبود بہ بنائینے، مئے پوجایا بکنے، مارا سجدہ بکنے، مئے پرستش بکنے۔ زانا تو سوج داتگاں کہ وتی گرجیانی توکا، وتی عبادت خانیانی توکا شمے بتش ایر کتگاں اور شمارا سجدہ اش کتگاں۔ حضرت عیسیٰ علیہ السلام لرزگیں، خدا ءِ گور دیما اوشتا۔ او بزگیں مسلماناں، من و تو گڑا خدا ءِ دیما چے جواب دات کنیں وقتی کہ نبی لرزہ ءِ توکا کائیں؟ منی وتی چے حال؟ حضرت عیسیٰ علیہ السلام بیچارہ فریاد گوشی، گوشی، إن كنت قلته فقد علمته، إن كنت قلته فقد علمته، تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك، إنك أنت علام الغيوب۔ اے اللہ، اگر ما اشانا اے گوشتا کہ منی پوجایا بکنے و منی ماتے پوجایا بکنے، فقد علمت، گڑا تئی دیما و ظاہر ہے، تو و زانوک ئے کہ من گوشتا۔ پرچے تعلم ما فی نفسی، تو منی دل ءِ حال ءَ زانوک ئے۔ ولا اعلم ما فی نفسک، اور من تئی حال ءَ زانوک نہ آں۔ انک انت العلام الغیوب، تو غیبی اور چیری حبرانی زانوک تو ئے۔ اے اللہ، اگر من اے کتا اور اشانا من سوج داتا، گڑا تو وت دانا و بینا ئے، شرتر زان۔ باقی منی ارزش ما قلت لهم الا ما امرتنی به، ما قلت لهم الا ما امرتنی به۔ میں اشانا ہمے گوشتا، ہما ہچ نہ گوشتا میں اشانا، مگر ہما حبرے کہ تو منا حکم دات۔ ہرچی کہ تو منا گوشتا، من ہما حبر اشانا گوشتا۔ من چی گوشتا، تو منا چی گوشتا؟ ان اعبدوا اللہ ربی و ربکم۔ ان اعبدوا اللہ ربی و ربکم۔ میں اشانا ہمے گوشتا کہ اللہ ءِ عبادت بکنے کہ آ منی بھی ربی، شمے بھی ربی، منی پیشانی بھی ہمائی دیما ایریں، شما وتی پیشانی بھی ہمائی ہی دیما ایر بکنے۔ ما ہمے سوج داتگاں پروردگار، من نہ گوشتا کہ منا پوجا بکنے۔ ہاں۔ نی گوشی، ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم۔ نی اے اللہ، واجہ و مستر تو وتے، ان تعذبهم، اگر مرچی تو اشانا عذاب دے، سزا اش دے، سزا ءِ لائق انت کہ کفرش کتا، شرکش کتا، تئی بندہ انت، ترا حق است۔ وَإِن تَغْفِرْ لَهُمْ، اور اگر تو اشانا بخشے، فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، تو خود صاحب قدرت ئے، ترا کسی اے جست نہ کن کہ تو اے گنہگار پرچی بخشتا، اے مشرک پرچی بخشتا۔ نی اے قصہ قیامت ءَ بئیگی ایں، قرآن ءَ آرتا۔ گوں حضرت عیسیٰ اور آئی امت ءَ گوں تعلق داری۔ لیکن اے وھدی کہ تہجد ءِ توکا منی رسول اے آیت ءَ کہ وانگ ءَ لگے، دل پہ وتی امت ءِ نیمگ ءَ شو۔ نی گڑا محمد ءِ ارس کجا بند بیا؟ نی گویا کہ ہمیں مناجات کنگے ہمیں آیت ءَ، ان تعذبهم فإنهم عبادك، اگر منی گنہگاریں امتاں تو عذاب دے، منی وس نے، تئی بندہ آں۔ لیکن اگر وإن تغفر لهم، اگر تو اش بخشے، تو اے حبر گویا کہ صلاحیت دارے۔ ترا اے چیزے گویا جاگہ ہستی رہتا۔ ہمیں امت فکر توکا وانانے، وانان، دیما نہ وانی، یکیں آیت وانی تو پدا ہلاس کن، پدا وانی، پدا ہلاس کن، پدا وانی، پدا ہلاس کن، پدا وانی، پدا ہلاس کن۔ تمام ریش مبارک کہ ہستے ارساں چہ تر بیتگا محمد رسول اللہ۔ در بلال حبشی گوشی کہ اللہ اکبر، فجر بانگ۔ اے ڈولیں مہربانی رسول۔ آ نہ لوٹیت کہ کسی جہنم برو۔ فرمائیتے کہ من گراں شمارا کشاں کہ درائیتا شما یلو دے دستا قضا کنے گا منا، وتارا چہ منا دا منی دستا چہ قضا کنے تا اور روے تا پدا کپڑے۔ من گراں شمارا کشاں شما پدا رو۔ نی اللہ فرمائیتے، انچو زیادہ وتارا پریشان پرچے تو کتا؟ فرمائنی، وما انت بمسمع من فی القبور، وما انت بمسمع من فی القبور۔ آ کہ قبرستان ءَ تو اگر بروئے، مردگ کہ قبرانی توکا وپتگاں، ادا اگر تو وعظ و نصیحت بکنے، آ ہاتھ اشکن۔ مردگ کدی اشکن، مردگ کدی فائدہ چہ گری، سوب بیگا نصیحت بکا۔ تو فرمائنی، اے درو مردگا، اے قبرستان انت۔ چہ زندگ مسمجھ۔ اے درو مردگاں کہ اے درو قبرستان اے مردگاں، اشانا تو کہ چی ہر چند سوب بیگا نصیحت بکن، تو مردگ کدی زندگ نہ، مردگ کدی گوش دار۔ بچار اللہ تبارک و تعالی تسلی و رسول ءَ را دئیگ ءَ، لیکن مارا شمارا وتی گوش پچ کنگ لوٹاں کہ اگر ما قرآن ءَ را گوش نہ داریں تو مارا خدا گوشی شما زندگ نہ، مردگ۔ مارا مردگ گوشتہ قرآن۔ ما اے زندگانی میتگ نہ، اے مردگانی قبرستان۔ سوب بیگا قرآن گوش دارگ ببی، عمل کنگ ببی، قبرستان ما شما۔ اخیر فرمائنے، ان انت الا نذیر، تو خالی ترسینوکے، ہدایت تئی دستا نہ، دلانی روشنی پیدا کنگ تئی اختیار نہ، تو وتی تبلیغ بکن۔ بقول حافظ شیرازی ءَ گا، گوشی، حافظ وظیفہ تو دعا کردن است و بس۔ حافظ وظیفہ تو دعا کردن است و بس، در بند آن مباش کہ نشنید یا شنید، در بند آن مباش کہ نشنید یا شنید۔ حافظ، تئی مال کہ است، دعائے لوٹے کہ خدا اشانا راہ راست رکھ۔ باقی اے جنجال ءُ اے فکر توکا تو مکپ کہ تئی خبر گوش داراں یا نہ داراں، آ تئی اختیار نہیں، عمل کناں یا نہ کناں۔ تو وتی فرض ءَ را ادا بکن۔ ہرچی تئی فریضہ تو اے ادا بکن، باقی سپرد بہ خدا بکن ہر کس ءَ۔ ان انت الا نذیر، تئی کار فقط ترسینگ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت، شمارا معلوم ہے کہ مئے گوں شمئے نبی ہما وہدی چورا بیتا کہ مئے گوں شمئے نبی دنیگا اماں جان ءِ شکم ءِ تہا بیتا۔ دنیگا بی بی آمنہ ءِ شکم مبارک ءِ توکا رسول اللہ موجود بیتا، 6 ماہ آئی ءَ را مات ءِ لاپ ءِ توکا بیتا، پت وفات، عبداللہ وفات۔ نہ دیتگے کہ منی پت چے رنگ پیدا بی۔ 4 سال عمر ءَ رسے۔ اماں جان شو دنیا ءَ چہ، آمنہ شو۔ اودا پت نہ دیستی، ادا 4 سال نوکی دنیگا ہمیشہ سٹک بٹگا لگتگا، ادا اماں شو۔ عبدالمطلب ءَ پیرک ءَ گودینت۔ 6 سال عمر ءَ رسے، پیرک بھی شو۔ یتیم مکہ محمد چورے۔ ابو طالب ءَ رودینت۔ عبدالمطلب ءَ وتی چک ابو طالب ءَ را گو، ابو طالب، محمد ءِ خیال ءَ بدار۔ ابو طالب مزنیں ہزمتی کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پت پیم خدمت، تاکہ حضور جوان بی، حضور سیر کو۔ 25 سال عمر حضور بی بی خدیجہ گوما سیر کو۔ 40 سال عمر حضور کہ رسے وحی نازل بی، خدایا رسول بنائے۔ دنیا آئی دشمن بی، ابو طالب وتی برازتک ءِ واسطہ دیما ہر کسی ہبرانی در اوشتات۔ یکی منی برازتک ءِ نام نہ۔ تا کہ ہما ٹیم و ہما مدت رسے۔ آ یک بری تمام ہرچی کہ مکہ ءِ مردم اتاں، اشاں گوشت کہ برو ابو طالب ءَ را نی سمجھائیں کہ ما تئی چماں چارگیں اور ما محمد ءَ را ہچ نہ گوشیں، بلے نی تئی برازتک گیشین کنگیں، نی تو وتی برازتک ءَ برو سمجھائیں، بگوش کہ آخر تئی مطلب چی؟ تو چے لوٹے کہ تو ادا مئے توکا جنگ پیدا کتا، مئے لوگانی توکا آس روک کتا کہ چک مسلمانیں پت کافریں، جن مسلمانیں مرد کافریں، جھگڑے یک چست کتا، تو وتی مقصد ءَ بگو تو چے لوٹے؟ اگر تو لوٹے کہ من بادشاہ بہ بیاں تو ما ترا بادشاہ کنیں، وتی مکہ ءِ بادشاہ کنیں، تو مئے سردار۔ پہ بادشاہی واسطہ تو چش کنگا ئے، ما ترا ہمچو بادشاہ کنیں، اے ہبر ءَ یل دے۔ اگر تو مال و دولت واسطہ اے ڈول کنگا ئے کہ تو مالدار بہ بئے، گڑا ما ہمچو ہمچو مال ترا دیں تاکہ زندگی تو آرام سرا برے۔ اے لا الہ الا اللہ یل دے۔ اور اگر ترا را کجام یک حسینی اور خوبصورتیں جنین آدمی ءِ گوما نکاح کنگ ءِ خیال ہے، تو گوشے کہ ما اے ڈولا وتی جماعت ءَ مضبوط کناں، طاقت گراں، گڑا ما فلاں جنین ءِ گوما نکاح کناں کہ منی زور مان بی، تو مارا ہنی بگوش، ما ہنچو ترا ہنی نکاح دیں، بلے اے لا الہ الا اللہ ءِ جھگڑے ختم۔ اے ابو طالب وتی برازتک ءَ سمجھائے، چرے سئے چیزاں تئی مقصد چی، ہرچی ہستے ما اش پورا کنے اور اے کار ءَ یلو بدے۔ اگر نہ، نہ کتے، انگا تبلیغ کو وتی اور اے کار یل نہ دا، گڑا ما تئی چماں بھی آئندہ نہ چاریں اور ما اشیارا گڑا شہید کریں۔ یہ آخری چیلنج ہے مشرکین مکہ ءَ دات۔ ابو طالب آتی ءَ وتش کتاں پریشان۔ شپ نیما شت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دروازگ ءِ زلفی ءَ جت۔ حضرت ءَ جست کت کہ من دق الباب، کئے شپ ءَ دروازگ ءِ زلفی ءَ جنگ ءَ؟ جواب دا ابو طالب۔ ما ابو طالب۔ حضور ءَ دروازہ پچ کو، احترام سر لوگا آتی، بیا واجہ بنند بیا۔ خیر شپ نیما، گوشی بچار، نی من پیر، نی من بھی عاجز، منی آ زور، آ قوت، آ توانائی نی شتا۔ من بھی بالکل وت بے دست و پاد۔ اور اے مکہ مردماں اے ڈولا اتکا منارا گشتا، نی ما اشانی مقابلہ کت نہ۔ ایچو مدتا ما اشانی دپا لوگ بیتگوں، میں اشانا نہ اشتا، بلے نی من وت بھی شکست وارتا، نی ما آ پیسرگی مرد نہ۔ اشاں اے سئے چیز پیش کتگاں، اشاں چہ ہرچی تئی مرضی آ ترا دینتش، بلے لا الہ الا اللہ یلو بدے۔ تو من بھی ترا اے منی چک ہمے نصیحت ءَ کناں کہ تو اے فتنہ ءِ ہبر ءَ یلو بدے، پرچا کہ من نی مرچاں نی ضعیف آں، من تئی بدل ءَ دیما اوشتات نہ کناں۔ یک گوں محمد گوما نی ایدی سدگئیں۔ ہاں، خیال بکنے۔ آ وترو دشمن تا، ابو طالب لانک پستہ بیتا، اوشتاتہ بیتا گوں محمد گوما۔ نی گوشے کہ من بھی ترا یلو دیاں۔ جواب ءَ گوشدار منی محبوبیں رسول علیہ الصلوۃ والسلام فرمائنیتے، او منی شریں ناکو، تو منی سر باز احسان کتا، میں اشاں فراموش نہ کناں۔ باقی پشکپتا اے ہبر، اے وہ گوشگائیں کہ جنینی واسطہ و مال واسطہ و حکومت واسطہ، اگر یہ آسمان ءَ چہ روچ و ماہ ہم بسنداں بیاراں منی دستا بدیاں، من وتی لا الہ الا اللہ کلمہ ءَ را بند نہ کناں۔ اگر تو روے ہم خدا حافظ، منا را تئی ہم ضرورت نہیں، منا یکیں اللہ بس۔ نی ابو طالب ءِ چمانی ارس رتکاں، گوشی واقعی تو حق ءِ سرا ئے، منی چک من بھی زاناں، لیکن خیر، نی چاراں باریں کئے تئی دیما کئیت، کئے ترا نقصان دنت۔ ہمے پیر مرد خون ءِ توکا پدا گرمی ات، گوشتے کہ ما انگت تئی دیما اوشتاں۔ عزیز و محترم، تا آ کہ ابو طالب ءَ ہما ٹیم رسے کہ خدا ءَ آئی ءِ روچ پورا کتگ اتاں۔ نادراہ بی، حضور صحب ءَ یک چکرے بیگاہ ءَ یک چکرے چارگ ءَ انت، تا روگ ءِ ٹیم رسے۔ حضور آئی ءِ سرین ءَ نشتہ۔ ابو جہل، ابو لہب، در اتکگ ءَ گروگنٹا ءَ نشتگ۔ سردار مکہ نی روگ ءَ انت، آخری وقت انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، اے منی شریں ناکو، تو منی باز ہزمت کتا، اے نی تئی آخری وقت۔ من اے چیزا را نہ سگاں کہ تو قیامت ءَ جہنم بہ، دوزخ۔ لہذا تو اے ساعتا بگوش لا الہ الا اللہ محمد رسول اللہ، تاکہ قیامت روچا من تئی واسطہ خدا ءِ دیما دو ہبر کت۔ گوشداری ایشی ہبرانا۔ پدا ابو جہل گوشی، نبا کنے ابو طالب، پیراں سریا وتارا بدنام نہ کنے۔ پیراں سریا نی روگا نی پشتا خرابیں نام وتی پشتا یلو مدے، پت پیرکانی ناما بدنام مکا۔ اے مئے پت پیرکی دین، مذہب، انچو مدتا عبدالمطلب ءِ راہ، اے درستانا تو خراب کنے، پہ یک وتی برازت کے گوشگ ءِ سرا ترسے بزاں تو، اے قیامتا چہ ترسے۔ خبردار وتی شریں ناما بدنام نہ کنے کہ رندا گڑا تو شہرانی توکا بئے۔ اودا آ گوشگا، ادا محمد گوشگا۔ آخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ اگر تو اشانی ترسا چہ ظاہر اگر کلمہ تو من نوانا کہ منا نہ لگا، گڑا من وتی گوشا کاراں تئی دپ ءِ گورا۔ تو حالی منی گوشا ہمے کلمہ ءَ وان، تئی یوکا منی بشکنا، منا را قیامت ءَ موقع رسی، اے اللہ، من وت اشکتا کہ ایشی کلمہ ونتا۔ من نہ لوٹاں کہ تو جہنم بہ۔ لیکن آ بڑا اوشتاتگا، گوشی، بچار نبا کنے کہ شترے، نبا کنے کہ محمد ترا بشترینی۔ آخر عزیز محترم، اودا چہ کہ سیاہیں تقدیر گڑا اسپیت محمدی بنا۔ آخری وقت گوشی، وعلی ملت عبد المطلب اموت، وتی پت عبد المطلب مذہب سرا جان دیاں۔ من زاناں کہ تئی دین سچے اور یک روچے تئی دین شنگ بیتے، بلے ما وتا اشانی دیما چون شرمندہ بکناں، ما اے کلمہ تئیگا نہ۔ ہمشی سرا وفات بی۔ نی رسول اللہ اے قدر پریشان، اے قدر غمزدہ، اے قدر فکرمند، شپ ءَ واب نہ، روچ ءَ واب نہ، فکرمند بہ اے ہبرا کہ اللہ منی انچکیں ہبرے بی قبول نہ۔ منی ربا منی انچکیں خواہش بی پورا نہ کو کہ منی اے پت ءِ جاگہ بیتا، منی خدمتی کتا بیتا، منی ہبرانی دیمپان بیتا۔ منی واہگ ات کہ اے جہنم مرو، خدایا ہمینچکیں ہبرے منی ایر نہ کو، ایشا کلمہ نہ۔ غمزدہ، باز فکرمند، شپ روچ تا آ کہ اللہ تبارک و تعالی دی کہ منی حبیب پاک نی باز پریشانی، نی آیت نازل کو قرآن پاک۔ فرمائنی، انک لا تہدی، انک لا تہدی من احببت ولکن ولكن الله يهدي من يشاء إنك لا تهدي من أحببت۔ اے منی نبی، تو پرچی غم کنگائے، پرچی فکر کنگائے؟ وتی منصب ءَ بچار کہ اے جاگہ ءِ سرا کہ من ترا نادینتا، اے جاگہ تئی رسالت ءِ جاگہ، نبوت ءِ جاگہ، خدائی کرسی نہ۔ اے کرسی خدائے کرسی نہ، اے رسول ءِ کرسی۔ اب تو گپاں انچیں جنگ ہے کہ گوں من تعلق دار۔ فرمانیتے کہ تو ہدایت دات نہ کنے ہر کسیا کہ تو بلوٹے کہ ہدایت من تئی قبضہ نہ کنے۔ تئی مال رسینگیں، سنائینگیں، تبلیغ کنگیں، واز کنگیں، سمجھائینگیں۔ باقی دل ءِ چمانی پچ کنگ، کشک ءِ سرا آرگ، اے تئی کار نہ۔ آ کئی کار انت؟ ولكن الله يهدي من يشاء، لیکن من اللہ ہر کسی ءَ بلوٹاں ہدایت دیاں، من وت شرتر زاناں کہ منی دروازگ ءِ دپ ءِ لائق کئے انت۔ ارے ہر کہ خواہد گو بیا و ہر کہ خواہد گو برو، ہر کہ خواہد گو بیا و ہر کہ خواہد گو برو، دار و گیر و حاجب و دربان دریں دربار نیست۔ دار و گیر و حاجب و دربان دریں درگاہ نیست۔ کسی مرضی بئے، کسی مرضی برو۔ ادا نہ من چوکیداری اوشتارینتا اور نہ ادا من گرفت کتا کسی آرا۔ کسی کئیت منی قبول کنا، کسی نئیت من سیدوکی من رندا دے۔ ہاں، عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا ہر کسی فکر نی انچو خداوند ذوالجلال فضل فرمائتا کہ اے منی حبیب صلی اللہ علیہ وسلم، چونکہ ابو طالب ءَ تئی واسطہ ہزمت باز کتا، کلمہ ای نہ ونت، جنت ءَ من و دیم دات نہ، جاگہ و جہنم ای، بلے چونکہ تئی ہزمت کتا، لہذا تمامی جہنمیاں چہ سبکتریں سزا ابو طالب۔ تمامی دوزخیانی عذاباں چہ سبکتریں عذاب ما ابو طالب ءَ، ایشی ءَ چہ سبکتریں عذاب نہ۔ نی ہما سبکتریں عذاب بھی رسول اللہ بیان کو کہ منی ناکو ءَ سبکیں عذاب خدا چے دنتی؟ فرمائنیتے کہ منی ابو طالب ءَ را کوش پادا دیگ بی آسن۔ جہنم ءِ ہما پر کہ سرد آس نا، ہما پر کہ جہنم ءِ سرد نا، ہما سردیں پرانی سرا اوشتارینگ بی۔ ہمے سردیں پرانی بھی باپ کہ لگی ہمے کوشانا، اے کوش چو مثل نال ءِ پیم ءَ سہر کن۔ اے کوش چو نال ءِ پیم ءَ سہر کن۔ ایشی ءِ گرمی ءَ چہ ایشی ءِ مغز چو منجل ءَ جشگا لگی۔ جشگا لگی اور ہمے سر ءِ مین چہ پونزا چہ، چہ گوشا چہ رچگا لگی۔ اور ابو طالب گڑا ہمے گوشی کہ چہ منا چہ بدتر کس ءَ سزا نہ رسی۔ حالانکہ درستاں کہ ارزان تریں سزا ابو طالب۔ گڑا اندازہ بکن گڑا جہنم ءِ سزا چونیں سزا۔ وقتی کہ ارزانیں سزا اشی، گڑا آ سزا کہ جہنم ءِ گا چونیں سزا ہے۔ پمشکا اللہ جا بجا مارا گوشی کہ شما وتارا، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی چکانا چہ ای آسا چہ ببچائیں، ای دوزخا چہ ببچائیں۔ اور ما شمارا ای مصیبت دیما پیداگیں، واب محمد شپا نیت۔ مصیبت مئے واسطہ پیداگاں اور واب محمد چمانی شتا شپانی نیمہ گریوگ فریاد کنگیں اور مئے چماں چہ یک قطرہ ارس نہ ریچی۔ عزیزان محترم، ایا امت رسول اللہ خبرداری، خبرداری۔ اے رسول اللہ ءِ امت، تو واب ءَ چماں پچ بکن، آگاہ بہ بے، دیما منزل سختی پیداک۔ ایا امت رسول اللہ خبرداری، خبرداری۔ روز سخت در پیش است، تو از غفلت نمی‌دانی۔ سختیں روچے پیداک، گرانیں روچے پیداک۔ اور تئی گوشا مورے نہ، اور تو ایشی ہوشا نہ اے روچے۔ انچو خواب غفلت توکا تو مدہوش ئے کہ ترا کدی خیال بھی نئیت کہ منی واسطہ دیما چونیں منزل پیداک۔ تو مشغولی در این دنیا بہ سیم و زر، بہ طفل و زن۔ تو وتی حالتا بچار کہ مرچی دنیا ءِ زندگانی ءَ تئی روچ شپ بیگا، شپ روچ بیگا، آئے زر برسی، آئے سور برسی، آئے چاندی برسی۔ شپ روچ ہمے چکرے توکا ئے، اور اے چکا چش بکنا، آ جنینا چش بکنا، آ نماسگا چش بکنا، ہمے فکرے توکا، تئی چکرے توکا زندگی گوزگے۔ تو مشغولی در این دنیا بہ سیم و زر، بہ طفل و زن، نیاید کار تو ہرگز is an گر نیکتر دانی۔ لیکن آ روچا کہ تو خدائے دربار پیش بے، نہ سور چاں کارا کئے، نہ چاندی کارا کئے، نہ روپیہ کارا کئے، نہ پیسہ کارا کئے، نہ جن کارا کئے، نہ چک کارا کئے، تنہا خدائے دربار اوشتاتگے، ہیدے رو ہیدے کئے، خدائے سوالانی جواب دات نہ۔ فرمائنتے کہ اے فکر ترا مرچی کنگ، باندا تئی دست ہچ نہیں۔ ولتنظر نفس ما قدمت لغد۔ اے گوشنے دنیا و ہنچیں دنیا ہے، ترگ ترگ مردم سر لیتا، ترگ ترگ موت سر بانا اوشتاتا۔ آ زمانہ شو کہ دراج کشیں بیماری مردمانا گرن، ہم کہ گناہی آپ بھی۔ بیماری مردم ءَ بیمار کہ بی، دراجکش کہ بیماری داں، گڑا گناہ مردم ءَ معاف بیان بیاں، چو کڑبیں دار ءَ ہشکین ءَ بریت رو، ہمے ڈول ءَ پاک و صاف بی در کے رو۔ مرچی اے ڈول نہ، مرچی سر لیٹگ رو۔ ہچ زندگی ءَ را ہچ بھروسہ نیست، منی عزیزان محترم۔ لہذا عزیزان محترم، فکر آخرت مارا شمارا وتی توکا پیدا کنگ لوٹی۔ انشاءاللہ باندا شپ شما خدمتا من مزید عرض کناں۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکاں اور شی ثواب آرا اللہ مرحوم غلام حسین آرا نصیب بکاں۔ آئی را وتی جوار رحمت توکا جاگہ بدن۔ پسماندگانا صبر جمیل توفیق بدن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين.